السلام عليكم. في هذا الفيديو غادي نحلو تمرين رقم 7 صفحة 78 من كتاب نجاح في الرياضيات tronc commun. في هذا l'exercice déterminer les réels a, b et c tels que pour tout réel x on a عندنا l'égalité de deux polynômes. باش يكون عندنا دو بولينوم ايغو خص يكون عندنا لي تيرم متساويين. هنا غنقارن ا اكس او كاري، هنا عندي ا اكس او كاري وهنا عندي في الجهه الاخرى عندي 0 اكس او كاري. عندي 3 موان 2 بي اكس، 3 موان 2 بي اكس، وهنا عندي 0 اكس، وهنا عندي بلس بي، وهنا عندي سي بلس 5. غادي نقارن لي تيرم. باش يكونوا هاد لي دو بولينوم ايغو عندي ا ايغال A égale 0 وعندي 3 moins 2b égale 0 وعندي b égale c plus 5. A égale 0, moins 2b égale 0, donc moins 2b égale moins 3, b égale c plus 5. Voilà, donc A égale 0, B égale 3 sur 2. Donc 3 sur 2 égale C plus 5. Voilà, donc on dit A il y a 0, B il y a 3 sur 2 et C il y a 3 sur 2 moins 5. Donc il y a, on dit 3 moins 10, donc il y a moins 7. Donc voilà, A égale 0, B 3 sur 2 et C moins 7 sur 2. Donc A c'est 0, B 3 sur 2 et C c'est moins 7 sur 2. باش يكونوا هاد لي دو بولينوم égaux. Exercice 21, غادي نديرو la division euclidienne. x3 plus 2x au carré moins x plus 1. غنقسموها على x plus 1. هنا عندي x à la puissance 3 يعني عندي polynôme de degré 3، وهنا عندي x plus 1 عندي polynôme de degré 1. غادي نقسم الحد الاول اللي هو x à la puissance 3 غنقسمها على x. هنايا يعني خصني نضرب x نضربها في x أس 2. غنكتب هنا x أس 2، x أس 2 هي x أس 3. ملي غنجي نكتبها هنا غندير ناقص x أس 3. هنا عندي x أس 2 في 1 هي x أس 2، هنا غتولي عندي ناقص x أس 2. فوالا نجمع هادشي. عندي 0 moins 2x أس 2 2x أس 2 moins x أس 2 هي x أس 2. وننزل هنا moins x. هنا عاوتاني غنضرب x غنضربها في x. عندي بلس x في x هي x أس 2. هنا غنكتب moins x أس 2. ديما ملي كنكتب هنا العدد كنبدلو الاشاره. x في 1 هي x، غتولي عندي moins x. فوالا عندي 0 عندي moins 2x وغنزل 1 بلس 1. هنا خصني نضرب x في moins 2. هي moins 2 fois x هي moins 2x. هنا غتولي plus 2x moins 2 plus 2. هي 0 plus 3. voilà x à la puissance 3. x à la puissance 3 plus 2x أس 2 moins x plus 1 égale x plus 1 عامل x au carré plus x moins 2. d'abord de la même façon ça y la deuxième question. عندنا polynôme الثانية هي 4x أس 3. 4x أس 3 ناقص 3x أس 2 زائد 2x زائد 5. زائد 2x زائد 5 غنقسموها على x ناقص 2. بنفس الطريقة عندي 4x أس 3 غنقسمها على x. غتولي عندي هي 4x أس 2. 4x أس 2 في x هي 4x أس 3. ملي غنكتبها هنا غتولي ناقص 4x أس 3.
دونك هنا عندي 4 إكس أس 2 في 2 هي ناقص 8 إكس أس 2، دونك هي زائد 8 إكس أس 2. دونك عندي هنا 0، عندي هنايا بلس 5 إكس أس 2، دونك هنا عندي بلس 2 إكس. فوالا دونك هنا غنضرب في 5، دونك زائد 5 إكس هي ناقص 5 إكس أس 2 ناقص 10 إكس، دونك هي زائد 10 إكس. دونك 0 زائد 12 إكس، وغنهبط هنا 5، دونك هي زائد 12 في إكس هي ناقص 12 إكس ناقص 27، دونك هي زائد 24، يعني 0 زائد 29. ومنه 4 إكس أس 3، دونك 4 إكس أس 3 ناقص 3 إكس أس 2 زائد 2 إكس زائد 5 تتساوي إكس ناقص 2 عامل 4 إكس أس 2 زائد 5 إكس زائد 12، دونك زائد الباقي اللي بقى لي هنا هو 29. دونك دابا نصايبو ليكواسيون تاع البولينوم الثالثه. دونك غنشوف في تمرين 22. دونك نفس الصفحه عندنا 5 إكس أس 4 ناقص إكس أس 3 ناقص 3 إكس أس 2 زائد إكس ناقص 1 مقسومة على إكس ناقص 2. دونك هنا عندي نفس الشيء، غنشوف هنا عندي الأس أس 4 وهنا عندي أس 1، يعني خصني هنايا نضرب إكس في أس 3 باش تعطيني هنا إكس أس 4. دونك غنضرب في 5 إكس أس 3، دونك غتولي عندي هي 5 إكس أس 4. دونك ملي غنكتبها هنا غنبدلها الإشارة، دونك هنا غنكمل ناقص 10 إكس أس 3، دونك هنا غتولي زائد 10 إكس أس 3. دونك هادي 0، 10 ناقص 1 دونك هي بلس 9 إكس أس 3. فوالا وغنزل هنا ناقص 3 إكس أس 2. دونك هنا خصني نضرب في 9 إكس أس 2، دونك 9 إكس أس 2 غتولي عندي هي ناقص 9 إكس أس 3 زائد 18 إكس أس 2، دونك هي ناقص 18 إكس أس 2. هنا 0 ناقص 18 وهنا هي ناقص 21 إكس أس 2، وننزل هنا إكس. دونك غنكمل هنا لتحت غادي غنضرب في ناقص 21 إكس، دونك ناقص 21 إكس في إكس هي زائد 21 إكس أس 2 ناقص في جوج، دونك هي زائد 42، دونك هنا غتولي ناقص 42 إكس. هنا عندي 0 هنا ناقص 41 إكس، وغنزل ناقص 1، دونك هنا غتولي عندي ناقص 41 ناقص 41 ناقص 41 في إكس هي زائد 41 إكس. وهنا عندي ناقص 41 في 2، دونك هي زائد 82، دونك هنا غتولي ناقص 82. هنا عندي 0 وهنا عندي ناقص 83. ومنه دونك البولينوم 5 إكس أس 4 ناقص إكس أس 3 ناقص 3 إكس أس 2 زائد إكس ناقص 1، دونك تتساوي إكس ناقص 2 عامل 5 إكس أس 3 ناقص 9 إكس أس 2 ناقص 21 إكس ناقص 41 زائد ناقص دونك 83 الباقي اللي بقى لينا، دونك تنزيد عليه الباقي. دونك الا كان الباقي يساوي صفر ما تندير والو، الا كان الباقي اعداد كنزيدو حتى هو. غنكملو بولينوم وحده اخرى اكس على بيسونس 3، دونك اكس أس 3 زائد 4 إكس أس 2 زائد 2 إكس ناقص 7 نقسموها على
إكس ناقص واحد. دونك نفس الشيء هنا عندي إكس أس 3، هنا عندي إكس يعني غنضرب في إكس أس 2، غتولي عندي ناقص إكس أس 3، هنايا ناقص إكس أس 2 في واحد هي زائد إكس أس 2 هنا، دونك زائد إكس أس 2، عندي زيرو، عندي بلوس 5 إكس أو كاري، وغنزل هنا 2 إكس، دونك عندي هنا غنضرب في 5 إكس هي موان 5 إكس أس 2، موان 5 إكس دونك بلوس 5 إكس، 0 plus 2 plus 5 c'est 7x moins 7. دونك هنا عندي غادي نزيد نضرب في 7، 7 في x هي 7x دونك moins 7x moins 7 plus 7 donc 0 plus 0 donc le reste égale 0. D'où donc le polynôme 4x donc عندي 4 x à la puissance 3 plus 4x au carré plus 2x moins 7 égale donc égale x moins 1 عامل x au carré plus 5x plus 7. Donc on a le reste égale 0. Voilà donc polynôme الثانية 4x أس 3 زائد 5x أس 2 ناقص x زائد 7 نقسموها على x زائد 1. دونك هنا عندي 4x أس 2 هي ناقص 4x أس 3، 4x أس 2 في 1 يعني غتولي هنا ناقص 4x أس 2، عندي 0 5 moins 4 c'est 1 دونك هي x أس 2، وهنا عندي moins x يعني هنا غندير بلوس x فوا x هي x أس 2 دونك moins x أس 2 x فوا 1 دونك moins x هي 0 moins 2x plus 7. Donc voilà. هنا غنضربو في moins 2 moins 2x يعني plus 2x moins 2 fois 1 donc هنا هي moins 2 donc هنا غتولي plus 2 عندي 0 عندي plus 9. Voilà donc le polynôme 4x à la puissance 3 plus 5x au carré moins x plus 7 égale x plus 1 donc عامل 4x au carré plus x moins 2 plus le reste اللي هو 9. Voilà donc دابا ندوزو البولينوم الثاني الأخرى دونك عندنا 4x à la puissance 5 moins 5 à la puissance moins 5x à la puissance 3 plus 2x plus 1 غنقسموها على 2x plus 3. دونك هنا عندي 4x à la puissance 5 وهنا عندي 2x دونك خاصني هاد 2x فاش غنضربها باش تولي كتساوي 4x à la puissance 5 دونك غنضربها في 2x à la puissance 3 دونك غنضرب 2x à la puissance 3 plutôt 4 دونك باش تعطيني 5 دونك عندي هي 4 x à la puissance 5 دونك هنا غتولي هي ناقص 4 x أس 5 وهنايا عندي غتولي ناقص 6 x أس 4 يعني هنا عندي 0 وغتبقى ليا موان 6 دونك موان 6 x à la puissance 4 وغنهبط عندها موان 5 x à la puissance 3. فوالا دونك غنمشي بالترتيب يعني هنا عاوتاني فاش غنضرب 2 x باش تولي هي 6 x أس 4 غنضربها في 3 x أس 3 دونك غتولي هي ناقص 3 x أس 3 دونك هي ناقص 6 x دونك هنا غتولي زائد 6 x أس 4 باش نختزلها. هنا عاوتاني غتولي عندي ناقص 3 في 3 هي ناقص 9 دونك هنا زائد 9
إكس أس 3. دونك هذه 0. 9 ناقص 5 هي 4 إكس أس 3. دونك هنا نفس الشيء نهبط بلس 2 إكس. غتولي عندي هنايا دونك غنزيد هنا 4 إكس أو كاغي. 4 إكس أو كاغي باش تولي عندي بليتو جوج باردون. دونك هنا جوج. دونك باش تولي عندي هنا 4 هي 4 إكس أس 3. دونك هي ناقص 4 إكس أس 3. وعندي هنا جوج في 3 هي 6. دونك هي ناقص 6 إكس أو كاغي. فوالا. دونك عندي هنا هادي غتبقى 0 وغندير هنا موان 6 إكس أو كاغي بلس 2 إكس. دونك يعني هنا غنضرب في موان 3 إكس. دونك هنا عندي موان 3 إكس. دونك هي موان 6 إكس أو كاغي. دونك هي بلس 6 إكس أو كاغي بلس 2 إكس. دونك هي 0 وعندي 4 إكس. دونك عندي 4 إكس يعني غنضرب هنايا في 2. دونك بلس 2 فوا 2 إكس. دونك هي موان 4 إكس. دونك هي موان 4 إكس و 2 فوا 3 هي موان 6. دونك هنا بيان سور هنا بلس 1 وهنا عندي موان 6. دونك غتولي عندي هي دونك غتولي عندي هنا 0. نكمل. دونك غتولي غيبقى عندي هنايا 0 موان 6 بلس 1 هي موان 5 في الباقي. دونك هنا نكمل هنا. دونك غتبقى عندي هنا موان 5. 2 فوا 2 إكس. فوالا. دونك نكمل فوقينا. هنا غنقسمها على 2 إكس بلس 3. دونك عندي 2 إكس على بسونس 4 moins 3x à la puissance 3 plus 2x au carré moins 3x donc plus 2. Donc voilà le polynôme hier. Donc on dit 4x à la puissance 5 moins 5x à la puissance 3 plus 2x plus 1 égale 2x plus 3 عامل 2x à la puissance 4 moins 3x à la puissance 3 plus 2x au carré moins 3x plus 2 plus le reste moins 5.